ملوڪا! جي ادا. تنهنجي ڪري مان ٿاڻي تي ويس. مون کي اڄ ٿاڻو ڏسڻو پيو. منهنجي ڪري ادا پر ڇو؟ ها تنهنجي ڪري. تو موالي ۽ ماما لالو کي ڇو گليل هنيا؟ ادا هو موالي آ نه اسان جي باغ مان ٻير پيو چورائي پوء مان به گليل هنيمانس. ۽ ماما لالو تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو؟ هڻي هن جو مٿو ئي ڪچو ڪري ڇڏيم. ماما لالو به مواليء جو دوست آهي نه ۽. بس ملوڪان بس، تون عورت آهين، ان جي ڪري تون هاڻي باغ ۾ ڪانه ويندينء. ادا، جيڪڏهن ڪو چور وور ميوو چورائي وڃي ته پوء؟ ڪنهن به ننڍي وڏي کي طاقت ناهي جو پهلوان جي باغ مان ميوو چورائي، سمجهئي؟ اسان کي ماڻهو ڏسي واٽون مٽائي ويندا آهن. سمجهي ويم ادا، سمجهي ويم. روڪي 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 روڪي. لالو، ڳالهه ٻڌي اٿئي؟ ڳالهه مان پوء ٻڌندس، پهريان مان پنهنجي سائيڪل کي صاف ڪري وٺان. ها، هاڻي مون کي ٻڌاء ته اها ڪهڙي ڳالهه آهي جنهن جي ڪري تو منهنجو جمبو جيٽ جهاز روڪرايو آهي چپٽي وڄائي؟ لالو اصل ڳالهه ٻڌي اٿئي؟ ڪونه ٻڌي اٿم، تون ٻڌاء. ريس، هن سال سائيڪلن جي ڊوڙ جو مقابلو به ٿو ڪراوئي. اڙي مجنا اها ڪهڙي وڏي ڳالهه آهي، ڳوٺ ۾ ته هر سال سائيڪل جي ڊوڙ جو مقابلو ته ٿيندو آهي. پر هن سال ريس ۾ مقابلو آهي. اڙي چريا ڄٽ مجنا ريس معنيٰ مقابلو ڳالهه کي سمجهين ڇو نٿو؟ مقابلو جيڪو آهي اهو سنڌيء ۾ ريس معنيٰ انگريزيء ۾. جيڪي پڙهيل لکيل سياڻا سيبتا هوندا آهن نه اهي چوندا آهن ريس ۽ تو جهڙا ڄٽ جاهل چوندا آهن ان کي ڊوڙ. اها ڊوڙ واري ريس نه ٻي ريس آ. اهو ڪونه هوندي آ جيڪي چوندا آهن ريس آ ابتي ريس ابتي ريس. ابتي ريس؟ اي مجنا ابتي ريس ڪهڙي؟ ابتيون سائيڪليون ڀڄنديون ڇا؟ هيڏو سارو ٿيو هين پر سڌرين ڪجهه به ڪونه. اها به خبر نه ٿئي. هاڻي ٻڌ، ٻڌ. مثال ڳالهه مان بيٺو آهيان نه جيئن. هاڻي مان سمجهه سائيڪل هان. ها سمجهيم تون سائيڪل هين پوء؟ هاڻي عقل انڌو سيٽي وڄائيندو ڪندو ٽرر سائيڪليون ڊوڙنديون هيئن ٽرر. اڙي اٿار ري لال ري اٿار. اڙي پوء اها ڳالهه ڪر نه ته سائيڪلن جو ريورس ۾ مقابلو آ. اهو ئي ته مان به چوان پيو نه ته ريس ۾ سائيڪلن جو مقابلو آ پر تون سمجهين ڪونه پيو. اڙي مجنا ته پوء هي منهنجو جيڪو جهاز آ نه اهو به مقابلي لاء تيار آ پر هن جي خدمت ڪرڻي پوندي خدمت. اڙي هي سائيڪل آ ڪو ماڻهو ٿورئي آ جو هن جي خدمت ڪنداسين ها شاباش اٿئي. خدمت سان منهنجو مطلب آ مجنا ته سائيڪل کي روز وهنجائينداسين، هن جي بريڪ ٽائيٽ رکنداسين، پينڊل کي گريس ڏينداسين، ڪلچ کي تيل ڏينداسين، نٽ بولٽ ٽائيٽ ڪنداسين، چپٽي وڄائي. اها ڳالهه آ ته پوء مون کي ڏي ته سڄي سائيڪل کي مالش ڪري ڏي، پوء ويهي ڏس تنهنجو جهاز ڪيئن ٿو ريس ۾ ڊوڙي. چالو ڪر مالش پالش شروع ڪر. هڳڙي چري تنهنجي لي. هاڻي اهو جيڪو ريورس سائيڪل مقابلو آ، اهو مون کي کٽي ڏيکار ته. چپٽي وڄائي. اڙي مون کي نه سائيڪل کي. پوء پري ٿي نه، مون کي ڪهڙي خبر، مان تڪڙو هان خبر ئي نٿي پئي. مالي شيشي اٿئي؟ شيشي ڇا جي لاء؟ تيل تيل هڻيس نه. تيل نه لڳندو هن کي ائين خالي مالش ٿيندي چمڪندي. هيء به سڄي ميري ڪري ڇڏي. ڏسو ڏسو اچيو ٿو اڪن انڌو. انڌو آ الائي اداڪاري ٿو ڪري. آهي واقعي انڌو پر حواسن ۾ وڏو هوشيار آ. هاڻي وار عجب، ريس هن کي ريفري ڪري ويهاريو ته ايڏو شاڻو ٿي ويو. چاچا جوسا تون ته سدائين رڳو جهيڙو جهيڙو پيو ڪندو آهين. ابا مون جهيڙي جي ڳالهه ڪئي. پاڻ ۾ ڇو ٿا وڙهو، سو به اڪن انڌي لاء. نه سکيا، چون صحيح ٿا، اڄ اهو فيصلو ٿيڻ کپي ته اڪن ڪيترو سياڻو آ. اهو ور ڪيئن؟ اورتي اچو ته ٻڌايانو. هلندو هل، هلندو هل، مون کي به ٿڪايو ٿو ويهي. رڳو ته ٻلي پيل هلي، پوء وري ڏوهه منهنجو. هتي هتي ويهه هاڻي ساهه کڻون ٻئي. توکي مان اهڙو تاتيندم، گهٻراء نه، توکي تاتي پالي جان ڪندم. جان ڪري باجاري تي ته توکي تيار ڪندم هار سينگار، توکي باقاعدي مهر ٻڌي هار پارائي گهوٽ بڻائيندم، پوء ته تون ٻيڻا تيڻا پئسا ڪندين ۽ پوء توکي کپائي وڏو ڍور وٺندم ريس جيڏو. ها رڳو الله حياتي ڏئي. واهه اڪن انڌا واهه. ڇيڪ چلي وارا خواب به ٿو ڏسين ٿو به انهي حرام جانور تي. اڙي لڄو آهين ڇا؟ ها ها. اڙي هيڏي انڌو مان آهيان يا تون؟ تون؟ توکي نظر نٿو اچي؟ هي حرام ناهي حلال آ، ڇيلو آ ڇيلو. هي ڇيلو آ؟ ڪتي کي ڇيلو ڪيون ويٺو آهين. جيڪڏهن گڏهه گڏ هجئي ها ته پاڏو چئين ها. اڙي هل ري، انڌو آن بيوقوف ٿوري آن، تنهنجي چوڻ تي مان پنهنجي ڇيلي مان هٿ ڪڍان. هل، چيلو سمجهيو ٿي الائي ڇا. تنهنجي مرضي. اڪ ننڌا، هي ڪتو ڪاڏي ٿو ڪاهيون وڃي؟ اڙي ڇيلا، ڇيلا ڏسي پيو نه ظالم زمانو، توکي ڪتو ڪيو ٿا اٿئي. هل هل اڳتي هلون، وري ٻيو ڪو نه ملي چوندو گڏهه اٿئي گڏهه. هلي آ، ماڻهو ته ڪوڙا ڏس رڳو. واهه ڪنڌا واهه، واهه جو ڪتو هٿ ڪيو اٿئي. جي ميلي ۾ لاهيون نه ته واهه جي رڇ پڇ وڙهندو. اڙي ڇو مون کي تنگ ڪيو اٿو، هي ڇيلو آ منهنجو. بيزار ڪري ماريو اٿو، انڌو مان ٿي ته توهان جي الله ڪڍي آ. ڇيلو آ وڃي حالت ڏس، ڪتو آ. دماغ خراب ماڻهن جو الله پڄندو وڏي هر ڀر پريشان ڪيو اٿو مون کي. ڀائو ڇيلا تون دل ۾ نه ڪجان ماڻهو مڙئي ائين ٺڳي ڪندا آهن. اڙي عقل انڌا هي بليٽري ڪتو ڇو ڌاريو اٿئي تنهنجو هتي ڪهڙو مال آ. ها هي بلٽري ڪتو آ. ٻيو وري ڇا؟ پوء معنيٰ ته هي جيڪي ٽئي چون پيا سچ پيا چون نه. ڪتو عرب خان وڃي مان ڇا ڪيانس. هروڀرو ڳوٺ کڻي وڃان، ڳوٺ وارا کلون ڪن، سٺو آ وڃي تون وڃي کڻ. ويل کان ٿي مون انڌي کي بيوقوف ڪيو اٿو ڪتو ٻڪري وارا ٻيڪاٽ پيو ڪري، مان سمجهان پيو ٻڪري آ. الله بچايو هت ته بچي. اڪناندا ڇيلو جو وتي پڙي ته هو ڪاڏي ڪي. اري يار ڇيلو ڪٿي هو واپاري ٺڳ ها مونکي ڪتو ڏئي ها. ڇيلو هو ڇيلو ڪتو ڪٿي هو ماڻهو توسان ٺڳي ڪري ويا آهن. آهيان مان انڌو پر سڀني کي سڃاڻان جن مون سان ٺڳي ڪئي آ. هڪڙو ته اهو رجو هو. وڃان ٿو مالوت صاحب ڏي سڀني کي ٻڌرائيندم هڪڙي کي به ڪونه بخش ڪندم. اري منهنجو ڇيلو ويچاري گهڻي ئي ٻئي ٻئي ڪئي پر مان به صفا بيوقوف ٿي ويس انهن جي چوڻ ۾. اري وڃان ٿو ڪونه ڇڏيندومانس. اري هيڏي مجنا سائيڪل کي ائين ٿو وهنجارين جيئن دايو گڏهه کي وهنجاريندو آ. اري اڃا به نه، مان هونء به ٿو وهنجاريانس. گهڻو اڳ ۾ مان ان ملي سان گڏ هوندو هوس جيڪو ميت کي وهنجاريندو آ. اچي بت صاف ڪريس. اچي سائين بت صاف، سائيڪل جو به بت ٿو صاف ٿئي. اچي مٿي تي تيل هڻيس، اچي. تيل به هڻيانس، يار چريي مان ڦاسي ويس. اچي هي آئينو هي ڦڻي هي ڦڻي به ڏيس پوء آئينو منهنجي سائيڪل کي ڏيکار آئينو ڏيکاريس. اڙي ڦڻي ڪيئن ڏيانس هن کي وار ئي ڪونهن ڇا کي ڦڻي ڏيان. اڙي منهنجي سائيڪل کي ڦڻي ڏي ڪڏهن تون پنهنجو پاڻ کي پيو ٿو ڏين. اڙي چيو مين سائيڪل کي وار ئي ناهن ته ڦڻي ڪيئن ڏيانس ان ڪري مان پاڻ کي ٿو ڏيان. اڙي ادا مڙئي سڙئي ڦڻي ڏيس. مڙئي سڙئي جي ڦڻي به ڇا کي ڏيان ڇا کر. چڱو مون کي ڏي ڦڻي مان ڏيانس ٿو ته توکي اها به خبر ڪانه ڪا مون کي ڏي ڦڻي ڪيئن ڏبي آ. ڇا کي به ٿو کڻي بس ڪر بس ڪر هي وٺ. منهنجي سائيڪل پنهنجي صورت ڏي ڏس ڪهڙي من موهڻي ٿي پئي آهين. مواليء توکي ٿڦا وهنجاري تيل سان چمڪايو آ. هان وارن کي ڦڻي منهن ٿمائي. هيڏي وار کان وڌي ڪيئن؟ ڪيئن؟ جيئن هروڀرو گنجا ٽڪڻ کي ڦڻي ڏيندا آهن مون هن کي ائين ڦڻي ڏني آ. ها چريو هن جي ڪري ٿو ڪرين. ڇا ٿيو آ ڇا ٿيو آ ڇا تي هڪڙي سخي ڄڻ رڍ کي ليٿ ٿيو آ. نڀاڳا آئونٺي جيترا ان جي ٻوري ۾ الائي ڇا آهي. ها ان جي ٻوري ڪٿي آ تون ته اسپيشل اٽي جو ڪٽو لڳي پئي هين. مان پنهنجي ڳالهه نٿي ڪيان. باقي ڇا آهي جلدي ٻڌاء مان ماڻهو ننڍو آهيان پر ڪم جو وڏو آهيان. رستي تي نه ان جي ٻوري ۾ الائي ڇا آهي ائين ڦٿڪي پيو. اي گهوڙا بک ريس جي پٽ کي ڪتا کائي ٻوريء ۾ بند ڪري ويا هوندا. اڌ ماڻهو سو اڌ ماڻهو. ڪتا ماريندا ضرور آهن پر ٻوريء ۾ بند ڪيئن ڪندا آهن؟ ڇو؟ ڪتا ڪانه چپائي سگهندا باقي ماڻهوء کي ماري ٻوريء ۾ نٿا بند ڪري سگهن. اڙي چرٻٽ ڪتا ڪانچ ڪيئن پائيندا؟ جيئن مون کي پاتل آ. تون ته ماڻهو آهين. ڪتا ڪانچيون پائي ۽ ڪرتب ڏيکاريندا آهن. ها؟ ها، مان ماڻهو ننڍو آهيان پر ڪم جو وڏو آهيان. ته پوء هل مون سان ۽ ڏسون ته ان جي ٻري ۾ ڇا آهي. اسان ته بت وارو جن ٻڌو پر هي ته ٻوري وارو جن آ. ماما جن هن نياڻيء کي ڇڏي ڏي. نه! ملوڪان هن منهنجي ٻچن سان جيڪي ظلم ڪيا آهن، اهي اڄ به مون کي ياد آهن. چچا جن، مون ۽ ملوڪا ته لالو ۽ مجني کي گهلي لايان. ٻڌ ڇوڪري، لالو ۽ مجنو منهنجي پڦيء جا پٽ آهن. ماما جن، لالو وارن جي گهپ اسان مٽي مائٽي ڇلا ڇا؟ ها، مجنو ۽ لالوء جو جيڪو نالو وٺندو، اسان ان جي نڪ ۾ جناتي ناس وجهنداسين ۽ وات ۾ جناتي نسوار وتي نڇون ڏيندو، آ ڇو! آ ڇو! ڇو جو اسان جن آهيون جن، سنڌي ۽ پنجابي فلمن جا گنڊا ناهيون جو وتون هڪ ٻئي کي آمهون سامهون گوليون هڻندا ۽ مري ڪير به نه. جن چاچا، اسان کي معاف ڪر، مان ملوڪان کي به سمجهائيندم. معافي توهان کي هڪڙي شرط سان ملي سگهي ٿي ته تنهنجي سهيلي ملوڪان لالوء سان ٺاهه ڪري ۽ تون مجني سان، نه ته توهان جي گهر ۾ مختلف وقتن تي وڏا وڏا بم ڦاٽندا، ڪنهن بم سان پڙهي جي ٽنگ اڏامي ويندي ۽ ڪنهن بم سان ماڻهي جو ڏند ڪري پوندو ۽ ڪنهن بم سان ڀاڻي جي اک هلي ويندي ۽ ڪنهن بم سان توهان جي ٻوڙ واري دڳڙيء کي ٽونگ ٿي پوندو ۽ وتندو ڀاڄي ٻڪن سان ميڙيندا. توهان ۾ ڀلا دهشتگرد به آهن ڇا جو وتو ٿا بم ڦاڙيندا؟ خبردار! دهشتگردن جو نالو نه وٺ، انهن سان به اسان جو جهيڙو ٿيل آ. هڪ دفعي دهشتگردن اسان جي آستاني معنيٰ کٻڙ جي پاڙ ۾ بم وساري ويا. اهو بم جو ڦاٽو، اسان جون ٽي جنڙيون ڦٿڪي ڦٿڪي ڊانس ڪري ڪري مري ويون. چچا جن، بم نه ڦاڙجو، توهان جيئن چوندؤ اونئين ئي ڪنداسين. اسان سڀاڻي ئي لالو ۽ مجني سان ٺاهه ڪندا. هاڻي ٽرو هتان، ٻوريء ۾ مون کي گرمي ٿي ٿئي. هڪڙو ڪم ته ٿي ويو، باقي هاڻي بهه وٺي اچان مال نه بک مري. اڙي ڀڄ مجنا. لالو او لالو اڙي لالڻ هيڏي اوء. ٻڌين ڪونه ٿو ته ٻوڙيو هين ڇا؟ سڏ به ٿو ڪيانء ته ٻڌين نه ٿو. اڙي نڀاڳي رن وانگر پويون سڏ ڇا لاء ٿو ڪرين؟ ان پويان سڏ ڪرڻ جي ڪري منهنجو پيء گذاري ويو هو چپٽيون وڄائي. اڙي او انگريزن جي اڳٺ وجهڻي، چريا سڏ ته پويان ڪبو آ، اڳيان جي هجين ها ته تون ته مون کي ڏسين ها نه، ته پوء سڏ ڪرڻ جي ڪهڙي ضرورت؟ ها ائين ئي ته آهي، ٻڌ، مون سان رهي رهي هاڻي توکي عقل اچي ويو آ چپٽي وڄائڻ. ان ۾ عقل جي ڪهڙي ڳالهه آ، سڌي راند سونٽي جي، ٻيڙي ٻڏي کوٽي جي. خبر اٿئي مون توکي ڇو سڏ ڪيو؟ ٻڌاء ٻڌاء ڇو سڏ ڪيئي چپٽي وڄائي؟ ڏي خبر، توکان ملوڪان معافي ورتي؟ ڇا ڇا جي معافي؟ اڙي توکي گلي لهڻي تنهنجو ڪنو رت مٿي مان ڪونه ڪڍيو هئين. اها معافي وٺندي ٿلهي جي ڀيڻ. مون کي ته ڊپ آ ته ڪنهن ڏينهن اسان ٻنهي جا تارا ڪڍندي ۽ وتنداسين تون ۽ مان ريل ۾ پنندا. ڏي ري بندا ڏئي وڃ نالي الله جي. نالڻ، اهو وقت کائي وئي پٽ، هاڻي ائين نٿو ٿي سگهي. اهو ڪيئن؟ خبر اٿئي مون ڇا ڪيومانس؟ مان پنهنجو پاڻ کي ٻوريء ۾ بند ڪري ۽ هن کي ڊيڄاريم. هن جي لک جن ۽ پوء وٺي ٿي ڀڄي. مان به ٻوريء ۾ ٺڙڪ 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 هن جي پويان ۽ پوء اوچتو مون کي ڏٺائين. ساهه نڪري ويس. پوء اهڙيون ڳالهيون ڪري گهڙائي گهڙائي يار چانديومانس. مون سان واعدو ڪيائين ته هو مون کان معافي ڏيندي ته مون کان معافي ڏيندي. واهه ڙي مجنا واهه واهه جو ڪم ڪيو ٿي چپٽيون وڄائي. پر ٻڌ توکان هن صاحبه معافي ورتي. پيرن تي ڪري پئي. منٿون واجيون مان ٺهانس ئي ڪونه پيو. پوء چيائين ته مجنون تون جيئن چوندين مان ائين ڪندس، منهنجي رڳ جنن مان جان ڇڏا. پوء ٺاهه ڪيومانس. باقي ملوڪان؟ ها چوي پئي ته ملوڪان کي به مون چيو آهي اها لالوء کان پاڻ ئي معافي وٺندي. ته پوء مان وڃان باغ ۾، ملوڪان اتي ئي هوندي. مون کي ڏسندي. مان پرتي منهن ڪندومانس، ڪاوڙ ڪندومانس، ننگ هلائيندومانس، پاڻ ئي پرچائيندي، مان نه پرچندومانس ۽ پوء جيئن فلمن ۾ ٿيندو آهي نه هيروئن هيرو جي لاء گانو ڳائيندي آهي، ائين منهنجي لاء گانو ڳائيندي، مان پرتي منهن ڪري بيهي رهندس، پٺي. آخر ۾ خبر ڇا ٿيندو، جيئن گانو ختم ٿيندو، مان ائين پرچي پوندومانس، چپٽي وڄائي. ماٺ ڪر، هڪڙو ڪم ٿيو ڪونهي، پٽ گانن ڏي ڀڳو ٿو وڃي. چڱو چڱو چڱو، بشت ۾ خچر، هاڻي مان هلان ٿو، وچ ۾ نه ڳالهائيندو ڪر. چپٽي وڄائي. سڄو ڏينهن اٿس رڳي چپٽيون وڄائڻيون، ٻيو ڪم ئي ڪونهيس ڪو. باقي مان هتي ڇا پاٺا ويهي ميڙيندس ڇا؟ مان به وڃان، وڃي پنهنجي صاحبان کي پنهنجي هيء خوبصورت شڪل ڏيکاري وڃي هانء ڦاڙيانس.